یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی تر عمرہ من جاور میں پا دربار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی تر عمرہ من جاور میں پا دربار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی خوبنا می حرام دی تلوسو کڑم زہیرہ خوبنا می حرام دی تلوسو کڑم زہیرہ مرہم میں دی زخم زڑلا تیار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی تر عمرہ من جاور میں پا دربار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی نلری خزان ستا پا گلشن باندی بہار وی نلری خزان ستا پا گلشن باندی بہار وی ما ہم ترو تازاب دی بہار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی تر عمرہ من جاور میں پا دربار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی چغیگی بلبلان ستا دا حرم پا زیڑو گلو چغیگی بلبلان ستا دا حرم پا زیڑو گلو خادم میں مقرر پا دے گلزار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی تر عمرہ من جاور میں پا دربار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی مالکا بلال غندی وی دزان سر نزدیکا مالک بلال غندی وی دزان سر نزدیکا زما هم پگریوانو کی قطار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی تر عمرہ من جاور میں پا دربار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی یو زلی مزڑا مر پا پل دیدار کا نبی خفر دیر پا عجم کی زا احسان اللہ احسان یما خفر دیر پا عجم کی
زي احسان الله احسان يما مسكن میں مستقل مدینہ خار کا نبی یو زلی مزڑا مڑ پا پل دیدار کا نبی یو زلی مزڑا مڑ پا پل دیدار کا نبی تر عمرہ من جاور میں پا دربار کا نبی یو زلی مزڑا مڑ پا پل دیدار کا نبی یو زلی مزڑا مڑ پا پل دیدار کا نبی